هيا بان ابو هاي مجوكت يا هاي مجوكت سكام صاحب سكام صاحب وحان كتاي قريقي عن قرن كو اديغا ترينكي حسن ديقا ولغا دادان ايو ترينكي حسن شيخ محمود يا اوغدن بي او كان دعاي وحا اوغدن بي او هادا وحا ويج جمان او داوا عا او كليهم مدو بادين عبدقادر بوسك ايا ترينكي اسكاتوري ترينكي دحوشة كوشة قيني يي ee oorada ku gadaanay waa laga daadanaya sababta yani qaaqlayaashi damul jadiid ama xasan sheekh halka qabyaalada u taageeray ay yani taageerada walaalateen maxay tahay in aan isdul taagan raba daawada muqaalka shargare meel fogna garcia daahir calo suwaan weyn ayaan hore inuu sheegay tareenka inuu ka dhacay isagii shiino culay markay sheekaysanayeen wuxuu yiri damul jadiid waan tufay in aan isdul taagan raba ragga qabyaalada yani qabyaalada u taageeray corruptionka eexda musuqmaasuqa burburinta ciidanka yani iyagoo qabiil dartii waxa ogbay xasan sheekh u taageeray laakiin maanta ayay ogaadeen tareenka ay saaran yihiin inuu yani silsiladuhu go'an yihiin tareenka ma taqaanaad lugu silsiladu ku socdaa mugt iyo taangigii tareenka ay saaran yihiin inuu taageero yani taageero la'aan yahay maanta ayay ogaadeen waa falilaahi alxamdu ragga dhalinyarta ee baraha bulshada caanka ka ee Cabdiqaadir Booska ugu dambeeyay haday garowsadeen dawladda ay taageerayeen inay tahay dawlad fadhiid ah haday garowsadeen waa soo dhaweynayna rag waxa ugu xun ninka garaabi waaye rag waxa ugu xun ninka khaladkiisa garan waaye niman garaabin buuri gaal ma u egyahay Cabdiqaadir Booska wuu garaabay inaan isul taagan rabaa Cabdiqaadir wuxuu yiri tareenki waan ka haray waxaan uga haray fadhiid buu noqday xasan wuxuu yidhi wax qabad baan ka rajaynaynay qabiil baana ku taageeray yidhi yacni qabiil ayaan ku taageeray ee aan u soo noqday wuxuu yidhi deegaanadii hawiye uu ka deganaa soomaaliya xasan wuxuu yidhi khawaarij baan ka xoreynayaa markuu yidhi khawaarij baan ka xoreynayaa ciidankii soomaalida uu baabi'iyey yacni dadkii deegaanada deganaa ee beesha hawiyaha waa beesha Cabdiqaadir Booska ee nimankii yacni argagixisadaana wuu ku cadheeyey quraanje weliga qurac ku jirta ama galool ku jirta weliga ma kaa kicisa adigoo ku tiirsan yacni nimankii argagixisad ahaa intuu ku cadheeyey ayay dadkii deegaanada maanta yacni ay ku geydheen ugaasyadii iyo waxgaradkii dagaal baa la geliyey waxaa xasan sheekh uu ku yidhi dowladdu waxay yacni galaysaa duulaan iyo dagaal aan kasoo laabasho lahayn ugaasyadii go'aankaas ay qaateen sidii yacni waxa weeye xawaale uu sameeyey ayaa dagaalkii la wada galay ee xawaale waa rag duq iyo doonkoodaba dagaalka diyaar u ahee yacni xasan qabiiladii intuu nimankii argagixisada ku cadheeyey oo ku cadheeyey ayuu uga dhexbaxay maanta marka odayaashii dhaqanka ee beesha hawiye iyo waxgaradkii iyo ganacsatadii dagaalka uu geliyey ayaa meel ay galaan la oo xamar aan ka bixi karin oo aan deegaanadii yacni Cabdiqaadir Booska deegaanadu ka soo jeeday aan tagi karin calaa kulli xaal Cabdiqaadir Booska wuu cadaysay wuxuu yidhi qabiil baan u taageeray adeer qabiil qaran baa ka roon qabiil qaran baa ka roon waayo awalna dowladdii farmaajo dabadeed ku dhiganayd yacni haddana waxaad ogaatay inaadan taageero lahayn horta hal baan rabaa inaan ka shanqariyo xisbigii nabadii noolala baxay iyo xisbiga damul jadiid way kala shacbiyad badan yihiin quruubta ummadda soomaaliyeedna lama kontrooli kara siyaasi lama kontrooli karo tusaaladuban kuusoo qaadanaya muxuu ahaayey farmaajo iyo xasan cali khayre markay dowladoodu shaqaynaysay ragga iyaga taageere ee dowladda taageere muxaafadka ee baraha bulshada caanka ka ragga ugu fuyus badan bay ahaayeen ragga ugu falowaas badan bay ahaayeen ragga xagga subscribe-ka iyo xagga falowidhelidda ragga ugu badan bay ahaayeen xaggii markaa taageerada kala noqday sida shiino oo kale oo markii dambe nabadii nolol ka diga rogtay waa looga wixii ku dhacay makhaayada shiine waagaasi way duntay viewskii baa dhulka tagay wax kastaa dhulka tagay si uu yeelo garan waayo si uu yeelo ayuu garan waaye yacni waxaan u soo wadaa hadda xisbiga damul jadiid ee talinaya xaggii taageerayay views bay waayeen waayo jamaahiirta ummadda soomaaliyeed oo dhan yacni qalbigooda wuxuu jiraa nabadii nolo iyo xabiibul malaayiin buu la jiraa marka yacni taageeradii ay taageerayeen yacni mucaaradnima wax lagu helaabay dheen xilliga farmaajo madaxweynaha raggii mucaaradka views ma haysan
سبسكرايب نمهيسن حاجة إنسانة تاجرية وحقبت كدولدة خيرها هلكن مرة هلكن وخيرها حريك هجرك فرماجة هلكن حريك هجرك عيال بليبي لقصوا داي هلكي وحوية فيسبوك ولا نصوره أما هلكي يوتيوب ولا نصوره يعني وحكك عي فيوس كده وان وان يبكك عي بقولكم يروح ككوري وان يبكك عي لكن هذا وحيد هاد منح داير على سوا قريب منحارك واجنا هلكي بيش يكونتم كل لحظة كل دولار بنسميني ما أنت مكان محافظ كان غضينا إني داوانا يسامري يعني واجه إن دار على سو ومعارض كها أو فرماجة أفلج ديني حق فرماجة تاجرية كفيس بنا يعني معارض نبدا واجه فيس مهلين يعني شعب الصومالي وحق جرنا يسا إني فرماجة تاجر سين يا خير صاصة مو جرنا حقيقة بافيعة حقيقة حقيقة بافيعة يعني حلقة وحوي إنه وضع إنه الحزب جاء وترينا يي رجي إن قول ولا يا شوها إميديا كمان يي رجع أقول يعني عاصم بين قدرنا ووفر وسبان ووفي سبان بهاي هذا مارك الدم الجديد رجي تغير يي محل ووفي سبان واي فيوس محل ووفي الواي يعني فيوس كحاجة كي ماذا فيوس كضد كي ماذا ضد ك حلقة أمانة دولة دولة أحسن عين وحقبض موقع الجري ساسي ضدك يعني اي اوفلو قري جرين سبسكرايب كانوا يعني اوسين جرين رقي حزبي امركا تاقير اي براها بلشادة كو جرين كوي كسو هرجادين فيوس يفلو اي اوه اي حقيقة في عن شعب كالصوماليات يعني فيوس كو ضدكو كي مادا يوتيوبنا ما بحيو فيسبوكنا ما بحيو فيسبوكنا ما بحيو يعني واحد قران كارتا امركا حزبي قدمه الجديد يا سياسة المدرسة يا فريدك يا حسن شيخ عيد رد حسن إنا يجربه يكتو سيسا عيد تاقي سنة إيس يجري داير على سوء حوش يا غي يعني الدولة دا المحدود تارانك محدود قدر تيبالي تارانك وحدود قدر يبولي تاران واح قبض لما فريد بو نقضي ماشي لنهبي يعني وحولي وحارمني فرماجي إنا سكو دير التمنو وحسن شيخ وكتاق الليغاسي أما دحلو مضى وكتاقو أو اللي يدهدو الله إله ما أنت دقي هوي أولي هوي حسن شيخا وحبو قطعي ماشي للهوري إنه أمدى دحال وقطعه وحب اللعوي إسكول بولوسية هلقى قورو دبدبسك هلقى قورو رنبو بورسة قدشو عينا كيو بحميك وحوي بريسكو قاطر يو ديار تركو راعي إنا لله وي حسن شيخو حاسو كده قاقيمي أدير وهدي هران أمني دول النمال والله كردشا دارود دول النمل الإلهي بأودريه إنه الإلهي بأودريه كوشي سياد بره لباطن سنو ديكتاترها صدح لباطن سنو أيو ديكتاترها معيد بأوران كرتي هدو مرايكا ليا تركي سويسرا أو هنتين ديكتو معيد بأكدب هلدي كرت عندك بدب هلدي كرت ضدك وبوبي كرت تصالي هدا نصو قاني عبد الله يسو الله ونحرس وكرسي جعلا لكن هنتين ما طبعا قولي ودق يلي مدح مركب وحلك وريجو يسعسيري أو نور حسن حسين نور عادة يسكون دعين قولي علي عبد الله صالح من هوري هوري يمن إيه اللي هذي قولي ودقيري أيو دقنا أو كن وراء أو دولة دا يمن بكرة ذاك بحنيس وأني لا بار فرما جاود بيو هذا النور قدر جود إلا هذا الله ما هيو يعني وح وحلي أقوم هذا رجع عليه هون إلى الله في أنا وح خاصي بير كما الله يندي لكن وح ما جرى فضل وطو يدن بيشن بهوينتي باهيالتي حسن شيخ اي ولاطو ما حسن وحل وقت كيسان كرا داد كان قولك بوبي مركز سوء مدالالا كان ومدر قولك بوبا حسن انو مدالي قولك بوبي ووقيا محمر رضومك عاوية واي بوب دي مركا قادير وسياسة دخلا اسكبرتو داروب الهي باو الدينتسيي سوماليو دم باقرسان دير نمانك اقول لان ايرسان ايساق وحووي سياسيين تدارضو اميسيين واركيسين مهدي قولي isagoo farmaajir diday boo hadana amaan ugu yiri waxaasi waxa loo baahay markii uu qofka inuu magac ka dhinto marka daahir wuxuu yiri waxaan lahayn odayga doorkii hore wax boobay oo tabcaday doorkan dhaxal iyo yacni wax muuqda ka tayaan lahayd ee meeshi doorka hore uu ka daran yahay wuxuu bilaabay inuu hata tiitinki in xididada loo siiyo la bilaabo tiitinki xamar ku yaalay ee dadku haweenka gudcurka ay ku turan turoorayeen إن حديد هذا لوسي والله بلاه أو بلاه يلا قتلوا الدواء دواء هذا سمعت درير كيس وجهك صراحة سيد جي برك خصوصا دامو وجهك صراحة يعني
داير رمبو كهله لو أننا رمبو كهله وحي أركان ترينكي أو حد بطاير بحيو قيق وقريي سعون لا أن شكون تسي دودي تلك الجري لا يه أيه باسك يداهن على سوار كان سداسة أنا كريد سداسة أيه كريد وليه بدي داهن يبر كيشينا على شكل سنين شينا واتجرنا يسال سؤال قصو قصر يكرباش جوست وقريلي على كل حال ترينك دم الجديد ولا قد عطي ميديا ودم بي نينك ودم بي دم الجديد تغيري قبل كنت تغيري عبد القادر باسك وها ترين كامر كوارك إنه جرنر كسره أو يعني المحيو هاي القونر كده عيو عبد القادر باسك واسك يعني وسكتوره أب قالوا هويه ميت كعبد القادر باس اللي جوه جيت ميت كيسان يدي ولا مانته ميت كيس جيته ميت كداهر على سويان هرات خالتينه دم الجديد يا حسن شاه يا تيم كقهر يا ريسامبا إن يسند دول النمرين ملو سعنين وعداتي وحان عديي أسكر لدي يا حجال واركي قدري أي ديارة كبعون إلى هايين يا دار كودي بعمي كوقات بل وحام حيتها إيش حتى أسكرتو حتى هدي ودمال بابا يا أفريكي يعني بابا سيدي بروني إرتريا دي لو دي لا وحبا يا هنلاي تركيش أي فوس بلغو قالي ديارة دارتي أوريس كاركتي تركي بي وصعدان وأسكرتي سارت وقيك ستا وقلي سنتاي حتى من الأورين واي ورا أسكرتان بروندي يوغاندو لوما وضعي ورا نسكر اسمه إيغان اسمه مغاش حتى وزير تيك توك إيغان اسمه قرن واي تركي بارهنك الله وضعي ندال نسمه الله وضعي حسن شير إيغان اسمه قرن واي إسلانتي سوحي وضعتا إن محوة هاي بورصة ديوري وضعتا لغو سوق دي سيديد كنو دولار ديور وكبين وين بورصو يكرون سو سارا سعادو سو سارا أمريكان بايسكال هو براند وين وين ماركا نيمان يوهو عمامدة إن محوة هاي حسن شيخ حسن شيخ عمامدة فرما جمع ركب MBB نوحوي عمامدة CBB ما قاران كران ووحاكو قران كارتا MBB CBB كريل بحسينيين كابتن أيوب مركي أوتاقي كابتن أيوب نقدا وانين دارو دارو دويا دي ورانا يساني عبد القادر عبد الله بلوان ويلكا عباريها واوين لانديرها مركو الله سعانية غير وانتاقي ساد وغيرين بلوسو دوي بيراها وحوية غرادو ليهي بغير لو قلي مونا لاركتاي كابتن أيوب اسكدا يعني CBB دو حتى يعني سيدا سياسيين تنبضي النورا أي وجهه الرئيان سياسيين تدمن الجديد أي سي بي بي ذو وجهه رئيس إم بي بي مرهم ما في عن مركا يعني إم بي بي يعني موريانتا إن ما حد يجني موريانتا إم بي بي محلوس وجبرت موريانت إم بي بي يعني سي بي بي مجاري كرات عمامد سي بي بي إم بي بي ما حد كرت نيوان كان محوة هاي دمو الجديدنا عمامات النبضي نور المقادة كران ودد ربا إنه دالك ليغاسي وغتاقان ونحل إيه وحموق ده وغتاقان إنه انتريو مباهري يعني نوذي نور وحي كتغت مركا ولا الله يالو عمامات النبضي نور المقادة كتان تريكا صور راعة وضيق شاربه وينا وصونا قرى ياي فيوسك إذيكو سيها يستا ويعني دمو الجديد إلن دالك ميسكو يديسين dadka markay damul jadiid karbaashaan maxaa loo daawada dadku waxay og yihiin ninkan damul jadiid wuxuu ku karbaashay inuu run yahay inay damul jadiid aboor tahay inay ayax tahay diirata tahay ayuu ninka ku daawanayay viewska keeris uu og yahay saasaana loo daawada ragga damul jadiid karbaashay hadhowna markay nabaday nolay farmaajo soo noqdo karbaashkiisa cid ka dhageysanaysa mar ninka soo noqday nin dalka iyo dadka la xijcela ka haysa oo wax u qabanaya inuu yahay baa loog yahay cid marka mucaaradkiisa ka dhageysanaysa mar sidaasaa markaasna ku waayaysa views iyo follow oraalku ma idiin dhacay inaan balbalaariyaan jeclahay balbalaarshe muuqaalka sheergareya asxaabtiina la wadaaga wasalaamu calaykum.